السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ کفی والصلاة والسلام علی سید الرسل وخاتم الانبیاء وعلى آله وصحبه ومن بهديهم اهتدى۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ بل أتيناهم بالحق وإنهم لكاذبون۔ ما اتخذ الله من ولد وما كان معه من إله إذا لذهب كل إله بما خلق ولعلا بعضهم على بعض۔ سبحان الله عما يصفون۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ جی شیردلیں بلوچ راج ءِ نوابیں بچ ءُ ملوکیں مات ءُ گوھار۔ ما شما پیسرا دیست کہ قرآن کریم چہ مشرکاں لہتے جست کنگا ات ءُ جواب ہم گوشگا ات کہ آ جواب اے ہبرے دیاں۔ پدا ہمے اللہ ءِ مبارکیں دانکے سرا مئے شمئے دیوان آسر بوتت کہ قل فأنى تسحرون، تو آیانا بفرما ءُ بگوش کہ شما گڑا چہ پیم کجا سحر کنگ بوتگے؟ کئے کہ شمارا چو گنوکی کرتگ؟ چونہ کہ شما گوشے، بل أتيناهم بالحق، حقیقت اش انت، اللہ فرمائے کہ من اشانی گورا دیم داتا حق را، یعنی ہما چیز کہ ہست ءُ ثابت ءُ موجود ءُ آیانی خیر انت۔ زورگی آیانی خیر ءُ نزورگی آیانی تباہی، ما ہما چیز دیم داتا۔ وإنهم لكاذبون۔ اے خبراں کہ آ گوشنتش، آیانی اے تمامیں گوشتگیں خبر دروگ انت ءُ بس۔ ءُ آ حقے کہ اللہ فرمانے کہ بل أتيناهم بالحق، چہ آ حقاں یکے اش انت کہ ما اتخذ الله من ولد وما كان معه من إله۔ دو بلاہیں اعلان، دو بلاہیں جار۔ یکے ایش کہ ما اتخذ الله من ولد، اللہ رب العزت ءَ پہ وتا ہچ کس ءَ را چک ءُ اولاد نہ کرتہ۔ کلیں جہان ءُ کائنات ءُ ہر ہستی یے پیدا کنوک اللہ وت انت۔ ءُ اللہ ءِ اعلان انت کہ من پہ وتا چک ءُ اولادی جوڑ نہ کرتہ۔ ما اتخذ الله من ولد۔ یک۔ ءُ دومی خبر، وما كان معه من إله۔ گوں اللہ ءِ معبودی ءَ ءُ آئی خدائی ءَ دگہ معبودے ءُ کسے ہور ءُ ہمراہ نہ انت۔ کسے گوں آئی شریک ءُ شریدار نہ انت۔ ءُ اگر اے پیم ببوتیں، چو کہ شمئے خیال ءُ لیکہ انت، اگر اے پیم ببوتیں، إذا لذهب كل إله بما خلق۔ گڑا چہ آ معبوداں کہ شمئے خیال انت کہ بازینی انت ءُ آیانا مزنیں دستے ہست، مزنیں اختیارے ہست، اگہ چو بوتیں گڑا آیاں پہ وتا یکے و ہمیش کرت کہ وتی زاتگ ءُ وتی نسل ءُ اصلش پشت گہت ءُ پدا چیزے کہ جوڑش کرتت، آئی پشت ءُ زور ہم بوتت۔ لذهب كل إله بما خلق۔ گڑا ہر یک معبودی ہما راہ ءُ رہبندانی گورا شت کہ آئی پیدا کرتگ۔ کسے، مردمے، چکے، اولادے، زنک ءُ برے، چیزے کہ ہست، گڑا آئی ہمائی گمزوری کو۔ یکے ایش بوت۔ ءُ دگہ یک چیزے ضرور بوتت، اگر ہنچیں چیزے ببوتیں۔ ءُ آ اش ات کہ ولعلا بعضهم على بعض۔ ءُ اے معبودانی تہا ہم ایش بوت کہ یکے تکڑا ءُ ڈڈین ءُ زرنگینی بوت، یکے نزور ءُ ضعیفینی بوت، یکے دگرے سرا سرزور ءُ بالادست بوت۔ لہتے سرکش بو، لہتے چیر تر ات، لہتے شکست و لہتے فتح۔ لیکن چہ اے چیزاں یکے نی۔ اللہ انت تن و تنہا و ایوکا، اولادی ہم نی، مٹ و درور و شریداری ہم نی۔ و اگر کسی چشیں ببوتیں، لعلا بعضهم علی بعض۔ گپ اش انت کہ سبحان اللہ عما یصفون، بے عیب انت اللہ ذات چہ ہمک آ عیب و آ ہوگاں کہ شما پہ اللہ آیانا نام گپت کنیت، نسبتش دئیت۔ بے عیب انت اللہ۔ نہ اللہ را چک و اولادی حاجت ہست، نہ اللہ را لوگ و لوگی حاجت ہست۔ کلیں کائنات واہندیں و کلانی رب ایں۔ پیدا کنوک خالق و ہستیں۔ رب مانا اول تا آخر آیانی خیر و خبر گیری کنوک۔ آیانی ورد و نوش و زند و مرگ و نفع و نقص، تمام چیزانی خیال داروک اللہ۔ لا یجیر ولا یجار علیہ۔ کل جہان ہر باغی ءَ را پناہ داں، لیکن آئی باغی ءَ را ہچ جاگہ پناہ نیست۔ اے ذات انت اللہ۔ دیمتر انشاءاللہ اللہ ءِ فرمان و فرموداتاں گیشتر گندیں۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔